رحم اللہ من قرأ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی اللہ۔ بانیان فرش عزا دے جملہ مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مومنین مومنات، میں پچھلے سال وی اسے مجلس تے اس مقام تے پڑھا تے، پر میں ذاتی طور تہاݙے وچوں ہر بندے دے چہرے توں واقف نہ۔ پر میں اتنا یقین نال آکھ سڳداں، تساں جتنے وی آئے ٻیٹھے ہو، بھاویں دور توں آئے ہو، بھاویں نزدیک توں آئے ہو، شیعہ ہو، بھاویں سنی ہو، ہو وسدے گھراں دے لوگ۔ تے میں سید ہاں تے میں ہتھ چا کے دعا پیا منگداں، شالا تساں وسدے رہو۔ سرگودھا دے گرد و نواح آلیو، میں تہاݙے سامݨے انہاں مرحومین دا ذکر کیتا ہے جنہاں دا فاتحہ پڑھݨ آلا کوئی نہیں۔ بھلا ہووے تہاݙا۔ سادات عظام مرحومین واسطے، ملت دے شہداء واسطے، مرحومین، ذاکرین، مومنین، علماء حقہ واسطے، تے بالخصوص میݙے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو چا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 10 محرم دی رات وعدہ وفا ہو ڳیا۔ اے لازم نہیں ہوندا جو بندہ جو پکئی ودا ہووے او منبر تے پڑھے۔ ݙیہاڑے ݙکھاں دن تے میں اپݨی ذاکری چ کوشش کیتی ہے جو مجلس لکھاں او پڑھاں، کہیں عزادار کوں دھوکا نہ ہووے، کیونکہ میݙے نزدیک مٹی تے ٻہندا او ہے جیندے دل اچ قبر حسین ہووے۔ میں آکھیا 10 محرم دی رات بھیݨ تے بھرا دی کٹھے چھیکڑی رات۔ جیڑھے نوے سمجھے۔ میں لفظ کوں ودھا چا آہداں، میں آہداں 10ویں دی رات کتنے بندے جیڑھے ہائے کریسن، علی دی دھی دے برقعے دی چھیکڑی رات۔ اے او رات اے جیکوں قرآن ݙکھیندی رہی اے۔ میݙی ماء دے ݙکھے پاسے دا واسطہ ای، دھمے نہیں۔ ایں 10ویں دی رات ہک ماء ہے، ریاض بھرا، جیڑھی 13 سالاں دے پتر دا سر جھولی چ پاتی ٻیٹھی۔ میں ناں نہیں چاوݨے، تے نہ ہی کݙاں میں منبر تے پاک سئیݨی دے بے ادب ناں چائن، کیونکہ ناطق قرآن دے ناں ہن۔ پتر دا سر جھولی چ پا کے آہدی ٻیٹھی ہے، قاسم توں 3 سالاں دا ہاویں جݙاں یتیم تھئیں۔ اڄ توں 13 سالاں دا جوان ہیں، تیݙی مس لاہندی پئی ہے۔ 10 سال تیݙی یتیمی کوں ہو ڳئن، پر میں تیکوں کݙاں یتیمی ٻجھݨ نہیں ݙتی۔ بی بی آہدی ہے، تیکوں پیو دی لوڑ پئی ہے، میں پیو بݨ ڳئی ہاں۔ تیکوں ماء دی لوڑ پئی ہے، میں ماء بݨ ڳئی ہاں۔ قاسم، میں 10 سال تیکوں اوکھا پالے، میں تیکوں کݙاں کجھ منگݨ نہیں ݙتا۔ اڄ میں تیݙے کول کجھ منگاں، میکوں خالی تاں نہ ولیسیں۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے، اوں بندے نال ڳل ہے جیڑھا آندے ہی فقط ذکر سݨݨ ہے، امتحان گھنݨ والے نال میݙی ڳل نہیں۔ بی بی آہدی ہے، میکوں منگݨ دی لوڑ نہیں، میں بتول دی نونہہ ہاں، پر ہݨ وی دنیا دی کوئی شے نہ منگدی۔ قاسم آہدے، حکم کر، منگݨا کیا ای؟ ٻچڑے دی مس چم کے آہدی ہے، منگدی ایہو کجھ ہاں، کل علی اکبر ماء کول ہووے، تیݙی لاش آوے۔ تیݙے حوصلے توں صدقے۔ کوئی ماء پتر کوں آہدی ہے موت دا؟ کیݙی جرات آلی ہے کربلا دی ماء۔ اوں پتر کوں جیکوں کݙاں کجھ منگݨ نہ ایس ݙتا، اوں پتر کول منگا ایہو کجھ اس، اکبر ماء کول ہووے، تیݙی لاش آوے۔ قاسم آہدا ہے، میکوں کھیر بخش۔ ماء جرات آلی ہئی تاں پتر وی گھٹ نہیں۔ اماں، میکوں کھیر بخش۔ بی بی آہدی ہے، اوں ویلے بخشیساں جݙاں تیݙی لاش ݙیکھساں۔ اس علاقے آلیو، گرد و نواح آلیو، اے جملے ہن میرے چاچے بزرگوار سید نیاز حسین شاہ دے۔ مولا ایں شہزادے دا صدقہ انہاں دے درجات بلند فرماوے۔ تے میں جوانو بزرگو، ایں منبر تے بڑے فخر نال آکھساں، میݙی ذاکری ہک پاسے، میݙے چاچے بزرگوار دا ایہو ہک لفظ ہک پاسے، سمجھ ڳئے تاں ہو سڳدے میݙی مجلس اتھائیں پوری ہو ونڄے۔ قاسم آہدے، میکوں کھیر بخش۔ بی بی آہدی ہے، کھیر حالے نہ بخشیساں، کھیر اوں ویلے بخشیساں جݙاں تیݙی لاش ݙیکھساں۔ چاچے ہݨ پڑھدے رہندے ہن، اڳے ناز نال ستا پیا ہا، ہݨ تڑپ کے اٹھی کھڑے، قدماں تے متھا مار کے آہدے، اماں، کل بڑیاں نصیباں آلیاں ماواں ہوسن جنہاں دے پتراں دیاں لاشاں آسن۔ آہدے، میکوں رڄ کے ݙیکھ، میݙی لاش نہیں آوݨی، میݙی ڳنڈھڑی بچ ڳئی۔ او امیر بݨ کے سݨدا ٻیٹھا ہے، جئیں سطر تے ہائے وی نہیں کیتی۔ بھلا بی بی آہدی ہے، وت کھیر ہی اوں ویلے بخشیساں۔ ہݨ میں تہاݙے کول پچھداں، جوان ٻیٹھے ہو یا بزرگ ٻیٹھے ہو، بابا اڄاں 13 سالاں دا ہا، اڄاں ٻال ہا، 13 سال کوئی ڈھیر عمر تاں نہیں ہوندی۔ ماء کوں روندا ݙٹھس، ہتھ ٻنھ کے آہدے، اماں، جیڑھی شے اللہ دی راہ تے قربان کریندی ہے، رویندا نہیں۔ اماں، روندی کیوں ہے؟ بی بی آہدی ہے، میکوں تیݙی قسم ہے، تیݙی موت کوں نہ روندی، ماء ہاں، میکوں ہک حسرت پئی رویندی ہے۔ قاسم آہدے، کیڑھی حسرت؟ بی بی آہدی ہے، میݙی حسرت ہئی، کݙاں تاں توں سہرے پیسیں۔ تاں یاد رکھائے، جݙاں اے ویݨ کیتا ہیس تاں حسین سݨا ہا۔ تے میݙے بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، حسین بھتریجے کوں سہرے وی پاتن۔ میں جݙاں محرم پڑھا تاں میں ایں یتیم دی شادی وی پڑھی ہئی۔ تے اڄ کل ہن جیڑھے اعتراض کریندن جو شادی نہیں ہوئی۔ یار میݙی نہ منو تساں، کربلا ونڄ کے ݙیکھ گھنو۔ کربلا اڄ وی او ساریاں رسماں منیندن۔ اے قبر حسین تے میݙا ہتھ ہے۔ میں ذاکری دی ابتدا کربلا توں کیتی ہے، پہلا محرم کربلا چ پڑھے۔ جوانو، میں انہاں گناہ گار اکھاں نال ݙیکھ آیاں، 13 سالاں دا سید شہزادہ ڳول کے حسن دے جوان دی شبیہ بݨیندن۔ او مہندی بݨیندن، ڳانا بݨیندن، سہرا بݨیندن، حسن دے یتیم دا ولیمہ پکیندن۔ او جیڑھے قدر کر سڳدے ہو، میکوں ذکر دی قسم ہے، انہاں دا بھلا ہووے، حسین دی بیوہ دھی دا ݙاج ہی بݨیندن۔ سرگودھا دے گرد و نواح آلیو، میں گناہ گار اکھاں نال ݙیکھ آیاں۔ رات تک معلوم ہوندا ہے کہیں شہنشاہ دے پتر دی شادی ہے۔ جݙاں آندی ہے اکبر دی اذان، وت پتہ لڳدا ہے ہݨ ایں جنج تے لٹ پئے ڳئی۔ یقیناً معرفت والے لوگ میݙے سامݨے ٻیٹھے۔ حسین سہرا وی پاتا، شادی وی ہوئی، پر جیڑھا مقصد میں تہاکوں سݨاوݨا چاہنداں، لفظ ایہو ذہن اچ رکھائے، ماء پتر کول اجرت منگی، اکبر ماء کول ہووے، تیݙی لاش آوے۔ لفظ ہن نا یاد؟ اے ہݨے تھوڑی دیر پہلے ادا کیتے۔ ماء آکھا، ایہو کجھ اجرت منگدی ہاں، اکبر ماء کول ہووے، تیݙی لاش آوے۔ بس ختم ہو ڳئی میݙی مجلس۔ اکبر اذان ݙتی، اکبر میدان اچ ڳیا، اکبر لہہ ڳیا ہے، اکبر دی ماء اکبر دا خون والاں تے لئے۔ انوں قاسم ماء دے خیمہ چ آئے، قاسم انوں آئے، ماء ایں پاسے منہ کیتا ہے۔ انوں آئے، ماء ایں پاسے منہ کیتا ہے۔ انوں آئے، ماء ایں پاسے منہ کیتا ہے۔ ہر پاسوں مڑدا آئے۔ ماء رخ تبدیل کریندی آئی ہے۔ جیڑھے ویلے ݙٹھس میݙو نہیں ݙیہدی۔ آسمان دو منہ کر کے آہدے، میݙا اللہ، سچ آہدن، شالا یتیم کوئی نہ ہو۔ جئیں لفظ تے ہے کیتی ہے، شالا محشر اچ اوکھ نہ بݨے۔ میݙی سائݨ آہدی ہے، تیکوں اڄ یتیمی دا احساس ہوئے؟ اے جو 10 سال میں تیکوں ایݙا اوکھا پالے۔ قاسم، میں تیݙے کول اجرت ڈھیر تاں نہیں منگی۔ منگا تاں ایہو کجھ ہیم جو اکبر ماء کول ہووے، تیݙی لاش آوے۔ میݙا لال، او ݙیکھ اکبر دی ماء۔ اکبر دا خون نال والاں تے خضاب لئی ٻیٹھی ہے۔ توں جیندیں تیݙو ݙیکھاں۔ قاسم آہدے، میں کیڑھے پاسے ونڄاں؟ اماں تساں الیندے نیوے، جݙاں چاچے دو وینداں، میݙو نہیں ݙیہدا، کنڈ کر کے روندے۔ میکوں آہدے، اٻاہلا جو ہیں، تیکوں کیویں ٹوراں؟ تیݙے ٹر ونڄݨ نال میݙے ݙو نقصان ہوندن۔ ہک پردیس اچ میݙی دھی بیوہ ہوویسی، قاسم ٻیا میݙے موئے بھرا دے گھر کوں جندرا آویسی۔ بی بی آہدی ہے، ونڄ چاچے کوں میݙو سݙ۔ تیݙا چاچا میکوں ماء سݙیندا ہے، میں تیکوں اجازت گھن ݙیندی ہاں۔ تے یاد رکھائے، ایں بھرڄئی کوں فقط ماء سݙیندا نہ، ماء سمجھیندا ہا۔ قاسم ونڄ کے ݙسائے، چاچا اماں یاد کیتے۔ جیڑھے بزرگ ٻیٹھن، انہاں میݙے ݙاݙے ہوݨاں دی زبانی اے سݨا ہوسی، او اے بند پڑھدے رہندے ہن، جݙاں قاسم ݙسائے اماں یاد کیتے۔ بھتریجے دے ڳل ٻاہیں پا کے شاہ فرمایا، میݙا قاسم ٻچڑا، شالا توں تاں جیویں جڳ تے، چاچا تیݙا جیندا ودے، بس تیں ٻچڑے دی تڳ تے۔ حسین فرمیندن، میکوں ویر حسن آ یاد ویندے، جݙاں دید پوندی تیݙی پڳ تے۔ ہݨ کیویں اجازت تیکوں موت دی ݙیواں، تیݙی ماء دے آکھے۔ ہݨ میݙے کول پچھو، جݙاں چاچے اے جواب ݙتے، قاسم کیا ماء کول ولے؟ نہ۔ دعا ودا منگدا ہے، میݙا اللہ زمین پھٹ ونڄے، میں ہݨے مر ونڄاں۔ کہیں کہیں ویلے مدینے دا منہ کر کے آہدا ہے، بابا اڄ توں ہوویں ہا، میکوں منتاں تاں کہیں دیاں نہ کرݨیاں پوون۔ سݨدے رہندے ہو ذاکرین علماء توں جو ماء ہک تویت ٻدھایا ہیس۔ اے پیو دا لکھا ہوئی، جݙاں اوکھا ویلا ہوسی، اے تیݙی مشکل کشائی کریسی۔ ایندے کول اوکھا ویلا ہو سڳدا ہا؟ کیوں بھئی آخری عزادار تک تویت کیتی حرکت، قاسم کھولا، او تویت نہ ہا۔ او 28 صفر کوں جݙاں زہر ملی ہیس نا، تے خون دیاں الٹیاں آئیاں ہن، اوں خون نال حسین دے ناویں لکھا ہویا خط ہا۔ ستریں میں پڑھ کے سݨیساں۔ قاسم خط پڑھے، اوندے تے اجازت نامہ لکھا ودا، اڳے روندا ودا، ہݨ خوش تھی کے چاچے کول آئے، چاچا، ہݨ تاں اجازت ݙیوݨی پوسی آ۔ حسین آہدے، میݙا لال، ماء کول وݙی سفارش گھنے۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، قاسم خط ودھا کے آہدے، وݙے بھرا دا خط ای۔ حسین تلیاں ٹیک کے اٹھئے، بھتریجے دے ڳل اچ ٻہیں پا کے آہدے، ہک ٻئے کول جو اٻالے ہو، تہاݙیاں لاشاں تاں میں چیساں تے میݙی لاش۔ جیندا سینہ ݙکھے او بندہ بے شک ماتم نہ کرے۔ سید آہدے، میں چاہنداں کوئی میݙا ہووے جیڑھا میݙی لاش میݙی بھیݨ دے خیمے اچ گھن ونڄے۔ وت فرمیندن، بھرا دا خط میکوں ݙے۔ قاسم خط ݙتا ہے۔ حسین سطراں پڑھین، پہلی سطر تے لکھا ہویا، میݙے یتیم کوں بنرا بݨاویں، بھاویں ہک لحظے دی ہووے۔ کتنے بندے جیڑھے لفظ سمجھ کے ہائے کریسن۔ حسین مدینے دو منہ کر کے آہدے، حسن آ ݙیکھ، تیݙے آکھݨ توں پہلے تیݙا ٻچڑا سہرے پاتی کھلے۔ ݙوجھی سطر تے لکھا ہوئے، میݙے قاسم کوں اکبر دی جاگیر اچ قبر دی جھا ݙیویں۔ اگر میں وقت تے پڑھاں تاں میں رڄ کے ایں شہزادے تے تہاکوں ݙکھ سݨاواں۔ میݙی مجبوری ہے، میں ڈھیر جئیں حاضری لواوݨی ہے۔ پر میں ہݨ تک جتنا پڑھے کہیں دی منت نہیں کیتی، تے توں ڄاݨدیں ریاض میں منت کرݨ دا عادی وی نہ۔ پر اے لفظ ہے میݙی ذاکری دا اوکھا جملہ، میں ہتھ ٻنھ کے منت پیا کرینداں، ہائے کر چھوڑے۔ تہاݙے وس اچ ہے تے سمجھ ڳئے، میکوں اڳاں پڑھݨ دی لوڑ ہی نہیں۔ تریجھی سطر تے لکھا ہویا، میݙا غریب ویر، تیݙے اکبر دی جاگیر اچ جھا گھٹ ہووے، وت توں پریشان نہ تھیویں، میݙا ٻچڑا کٹھا تھی کے سم پوسی۔ حسن آہدا، تیݙی منت کرینداں، ایکوں اتنی جھا ݙے چھوڑیں، ماء فقط ہکا ڳنڈھڑی رکھ کے شام ٹر ونڄے۔ ایہو کجھ تاں دیر لڳدی ہے عزادار دے رووݨ تے۔ فرمیندن، میݙا دل نہیں آہدا میں تیکوں موت دو ٹوراں، پر اٻاہلا جو ہیں، ونڄ ماء کوں آکھ تیکوں تیار کرے، گھوڑے تے سوار تیکوں میں آپ کریساں۔ ماء دے خیمہ چ آئے، اماں اجازت مل ڳئی ہے۔ ماء دا حوصلہ ݙیکھݨے، ٻچڑے دو ݙیکھ کے آہدی ہے، وت میݙو کیوں آئیں، اکبر دو کیوں نہیں ڳیا؟ قاسم آہدے، اپݨی مرضی نال نہ آیا، میکوں چاچے بھیڄے۔ ونڄ ماء کوں آکھ تیکوں تیار کرے۔ بی بی آہدی ہے، جیں تیکوں بھیڄے او میکوں ماء سݙیندے۔ امامت دا راز سمجھ ڳئیاں، چاچے ایں واسطے بھیڄئی، بنری کول حق مہر بخشوائی۔ ہائے کر چھوڑائے، تہاݙے وس اچ ہے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، کیویں بخشاواں، میکوں شرم آندی ہے۔ شرم والے لوگ ٻیٹھے ہو۔ بی بی آہدی ہے، میں نال ڄلدی ہاں، سخی پیو دی دھی ہے، میں اجازت گھن آندی ہاں۔ ٻچڑے کوں نال لائس۔ جیڑھے ویلے ماء پتر پہنچن، اکبر دی بھیݨ کہیں تخت تے نہیں ٻیٹھی، مٹی تے ٻیٹھی ہئی۔ وال کھول کے سر اچ خاک رلا کے ویݨ ٻیٹھی کریندی ہئی، ہائے او میݙا یوسف ویر۔ بی بی آہدی ہے، اتھائیں رک ونڄ۔ اڳے جوان بھرا دی موت ݙٹھی ٻیٹھی، متاں توں ونڄیں۔ تیݙے مہندی آلے ہتھ ݙیکھ کے میݙی نونہہ مر ونڄے۔ میں پہلے ویندی ہاں، اوکوں بھرا دی مکاݨ ݙیندی ہاں۔ جݙاں ویݨ ودھن وت بے شک لڳاویں، سامݨے نہ آویں، کنڈ پچھوں آ کے کھڑیں۔ ہݨ آخری عزادار تک ݙیکھݨا، میݙی طرف ہے، قاسم کھڑ ڳئی ہے۔ قاسم دی ماء خیمہ دے اندر رہی ہے، ݙوہیں بھیناں دے ڳل اچ پا کے آہدی ہے، دکھیا، تہاݙے اکبر دے وݙے ارمان۔ حسین دی دھی آہدی ہے، چاچی توں ݙسا، جیڑھی بھیݨ دا اکبر جیہاں بھرا مر ونڄے، تہاݙی زندگی ہووے۔ قاسم دی ماء اشارہ کیتے، ہݨ لنگھ آ، میݙا بھرا ہے، میݙے بعد پڑھسی۔ مولا عرشاں دے وقت لاوس۔ قاسم سامݨے نہیں آیا، کنڈ پچھوں کھڑ ڳئے۔ میݙی سائݨ نونہہ دے ڳل اچوں ٻاہیں کڈھین۔ میݙی پیاری دھی، میں منیندی ہاں، بے شک اڄڑ ڳئے ہو، پر ہیں تاں سخی حسین دی دھی۔ اگر ایں اڄڑے ویلے کوئی سوالی سوال کرے، خالی تاں نہ ولیسیں۔ نہ چاچی، لکھ اکبر ٹر ونڄن، کݙاں خالی نہ ولیساں۔ آہدی ہے، میݙو ݙیکھ، میں پنݨ آئی ہاں۔ ہے تاں تیݙے وس اچ ہے، ہے تاں کر سڳدیں۔ میں سوالݨ بݨ کے آئی ٻیٹھی ہاں۔ بی بی آہدی ہے، جھکیاں ڳالھیں نہ کر۔ ماء ایں، چاچی ایں، ماواں دے حکم ہوندن، حکم کر۔ کیا منگدی ایں؟ بی بی آہدی ہے، میݙی منیندی ایں، ہک دفعہ کنڈ پچھوں ݙیکھ۔ حسین دی دھی ݙٹھے، وارث روندا کھڑے، قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، چاچی پچھ ݙے، لٹی میں آں، روندا اے کیوں ہے؟ بی بی آہدی ہے، حق مہر بخشواوݨ آئی۔ آہدی ہے، بخشی ٻیٹھی ہاں۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ موت دی اجازت منگݨ آئے، آہدی ہے، ݙتی ٻیٹھی ہاں۔ ٻیا کوئی حکم نہیں، میݙی دھی ہے، ݙو منواوݨیاں ہن۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، چاچی، تیں اپݨیاں ݙو منوائیاں ہن، ہک میݙی من۔ قاسم دی ماء آہدی ہے، کیڑھی مناں؟ حسین دی دھی آہدی ہے، میݙی منیندی ایں، وت اپݨے ٻچڑے کوں آکھ، میکوں وی کہیں رستے تے کھڑائی ونڄے، او جیندا نہ پیکا رہ ونڄے، جیندا نہ ساہورا رہ ونڄے، او درداں ماریاں کن۔ اے معیار ہے تیݙا جیویں ہݨ کرلاندا ٻیٹھے۔ آخری ویݨ ہو ڳئی، میݙے حصے دی مکاݨ، اجازت مل ڳئی۔ ایݙا چھوٹا ہا حسین، بھائی صہیب، چا کے سوار کیتے، پئے رکاباں تک نہیں آندے۔ میکوں وقت دا بڑا احساس ہے۔ ٻیٹھے تاں قاسم، میکوں ذکر دی قسم ہے، میدان آئے تقسیم ہو ڳئے۔ کربلا دے جتنے وی شہید ہن، علماء دے سر تے قرآن رکھ کے پچھو، کوئی گھوڑے دی زین توں سڄے لتھے، ݙیکھݨا میݙی طرف، کوئی کھٻے لتھے، جیندے بازو نال کوئی نین، او ای لتھا ہے۔ میکوں تہاݙیاں وسدیاں ہویاں اکھاں دی قسم ہے، کربلا دا واحد شہید حسن دا قاسم ہے، جیڑھا ادھ ای لتھا ہے، ادھ ای لتھا ہے۔ بھاویں سڄے کھٻے لتھا ہے، حیا نہیں آیا، اتے گھوڑے بھڄاوݨ لڳ ڳئے۔ سنباں دے تلوں قاسم دا ویݨ آئے، یتیم نواز، او یتیم سمجھ کے ہک منت یتیم تے لا چا، تے کݙاں نہ سݙاں، میݙے پھس ڳئے پیر۔ آخری ویݨ، میں لکھ دفعہ آکھ، ہݨ جتنے وی آئے ٻیٹھے ہو مجلس، شیعہ ٻیٹھے ہو یا سنی ٻیٹھے ہو، میں تہاݙی منت کرینداں، میں دعا منگداں، آمین ضرور آکھ چھوڑائے۔ سرگودھے آلیو، دعا منگی کرو، شالا کہیں دے پتر اڄڑن، کہیں دیاں دھیاں نہ اڄڑن۔ حسین بھئی صہیب بھتریجے دی لاش گھن۔ ماء وی ویݨ کیتا، پھپھیاں وی ویݨ کیتا، بھیݨاں وی ویݨ کیتا۔ حسین آہدے، اماں فضہ ہݨ میݙی دھی کوں گھن آ۔ فضہ روایت کریندی ہے، جݙاں میں سݙݨ ڳئی ہاں، ہتھ ودی مریندی ہے۔ فضہ آہدی ہے، بابا پیا سݙیندئی۔ آہدی ہے، میکوں پہلے ݙسا جو لاشاں تے ویݨ کیویں کریندے۔ اماں بابے کوں آکھ، توں ٻاہر ونڄ، میں وارث دی لاش تے آندی ہاں۔ حسین ٻاہر ڳئے، بنری وارث دی لاش تے آئی، وال اڳے وی کھولی ودی ہئی، ٹکڑاں دو ݙیکھ کے آہدی ہے، اٹھی جاڳ وے سہریاں والیا، کوئی خیر دی خبر سݨاویں ہا۔ منت کرݨ دی لوڑ ہی نہیں۔ عزادار دے دل اچ قبر حسین ہوندی۔ بھائی جان، میں ڈھیر بندے ݙٹھے ہن جنہاں دی شادی کوں عرصہ گزر ڳئے، انہاں دے گھر ونڄ کے ݙیکھو، اڄ وی شادی آلا ڳاہݨا ہی موجود ہوندے، سہرا ہی موجود ہوندے۔ تیݙا پتھر دا دل نہیں، ہک رات دی پرنی ہے، ایݙی اجڑ ڳئی ہے۔ وارث دی لاش دو ݙیکھ کے آہدی ہے، تیݙے سہرے خاک اچ رل ڳئے، توݨے ڳاہݨا واپس لا۔ ماتم جائز ہے تیݙے مذہب اچ؟ آخری ویݨ۔ کہیں کوئی میں سمجھ نہ آئی ہووے۔ مجلس اچ کوئی کلھا نہیں آندا۔ میکوں ذکر دی قسم ہے، اے پردے دے اندر مستورات دی آئیاں ٻیٹھی۔ جݙاں گھروں ٹردی ہن، کوئی امیر دی دھی ہے، کوئی غریب دی دھی ہے۔ جݙاں مجلس اچ آندی ہن، مٹی تے ٻہندی ہن، وت پتہ نہیں لڳدا ہݨ امیر دی کیڑھی دھی ہے، غریب دی کیڑھی دھی ہے۔ چار ویݨ کیتے نس، قاسم کوئی جواب نہیں ݙتا۔ پنجواں ایہو جیہاں ویݨ کیتس، ہر ٹکڑے لبیک آکھیے۔ وارث دی لاش دو ݙیکھ کے آہدی ہے، او توں امیر دا پتر ہیں، جاڳ تاں سہی، تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ میݙے پیکے ساورے مارے ڳئے، تیکوں ملݨ بھراواں موئی، میکوں ݙس تاں سہی میں کن۔ مولا تہاݙی عبادت۔ چلو ہک ویݨ دا اضافہ چا کرینداں، ہک ویݨ دا اضافہ جی اپݨا۔ توں امیر دا پتر ہیں، جاڳ تاں سہی، تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ او میکوں ݙس تاں سہی میں کن۔ آخری ویݨ، اے ویݨ کیتا ہے حسین دی دھی۔ جیڑھا اڳلا ویݨ پڑھنم، اگر کوئی رووݨ ݙیوے، میݙی گواہی ݙیوائے، کوئی رووݨ ݙیوے تاں لاش تے ڈھیر روندیاں ہی بھیݨیں۔ جیڑھا اڳلا ویݨ، ایں سہراں آلے دی بھیݨ، ناں نہ چیندا، قاسم دی بھیݨ، حسن دی دھی، حسین دی بھتریجی، سجاد دا حرم، باقر دی ماں۔ سمجھ ڳئے ہو؟ بھرا دی لاش تے ایݙا ماتم کیتا اس جو چہرے دا رنگ تبدیل ہو ڳئے۔ حسین دی دھی بھیݨ دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، لٹی میں آں، توں کیوں روندی؟ روواں تاں میں روواں جیندے پیکے مارے ڳئے، جیندے ساورے مارے ڳئے۔ تیݙا وارث موجود ہے، تیݙا پتر موجود ہے، تیݙے بھرا موجود ہن، توں کیوں روندی ہیں؟ اوں ویلے باقر دی ماں باقر دا ہتھ نپائے، حسین دی دھی دے ہتھ تے رکھیس، رنی اے تے بھرا دے ٹکڑاں دو ݙیکھ کے آہدی ہے، تیݙے ویر دی نسل اچوں لکھ تھیسن، میݙے ویر دی نسل تاں مک ڳئی۔ کوئی پتر ہوندا میݙے قاسم۔